السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدينا الكرام، مرحبا بكم في لاشين الجبر 5 مينوت. دونك الآن غادي نديرو الكوريجي ديال هاد ليكزامان. دونك ليكزامان ديال دار الميراث اسم A S1 2021 يعني لاني ديرنيير. Donc exercice 1. Donc quelle poursuite N appartient à Z posant VP de N et sub de R appartient à N tel que P à la puissance R divise N. Donc il y a l'énoncé qui est un manque, donc il y a un P. Donc P c'est un nombre premier quelconque. Donc P est un nombre premier. Nous définissons VP de N va de la façon si sub de l'ensemble R appartient à N tel que P à la puissance R divise N. Donc première question, montrer que VP de N est bien défini pour que N appartient à Z étoile. Donc قبل ما نبداو في الكوريجي ديال ليكزامان، دونك غادي نهضروا على هاد VP de N باش نعرفوا شكون هي بعدا. دونك فيما خديتي واحد العدد، دونك غادي نفيكسيو مثلا بي ان نومبر بروميي باغ اكزومبل 3، وغادي ناخذ ان هي 36 باغ اكزومبل. دونك غادي نحاول نقلب على الفي بي دو ان. الفي بي دو ان شكون هي باش نعرفوها، اللي هي في ديال 3 ان بي ديالنا في هذه الحاله هو 3 نومبر بروميي. دونك شكون هو داك بي؟ هي فاش كدير تفكيك 36 الى جوج عوامل اوليه. دونك لا ديكومبوزيسيون اون فاكتور بروميي ديال ان. دونك 36 الا قسمتيها كتقدر تقسمها على جوج كتبقى هنا 18، الا قسمتيها على جوج غتعطينا 9، الا قسمتيها على جوج ما يمكنش، على 3 كتعطينا 3، على 3 كتعطينا 1 حتى كتلقى 1. دونك داك الرقم 36 هو البرودوي ديال هادو اللي كاينين هنا. دونك سي 2 على بويسونس 2 فوا 3 على بويسونس 2. دونك هاد ان ديالنا هي 36 راه كتساوي جوج على بويسونس جوج 3 على بويسونس جوج. دونك هادي بي واحد أس 2 بي جوج أس 3. دونك في 3 ديال ان ديال 36، دونك لا بويسونس ديال 3 هي جوج. دونك هادي هي في بي ديال جوج. مثلا الا خدينا ديال جوج، دونك في جوج ديال 36 حتى هي جوج، حيت جوج على بويسونس جوج. مثلا الا حسبنا ديال 16 في 3 ديال 16، دونك 16 هي جوج على بويسونس 4. دونك نورمالمون راه مضروبه في 3 أس 0، الا ما كايناش راه أس 0. دونك في 3 ديال 16 صفر، حيت لا بويسونس ديال 3 هي صفر. 3 أس 0 هي اللي كتقسم 16، 3 أس 1 ما كتقسمش 16، 3 أس 2 ما كتقسمش 16 انسي دو سويت. ولكن في 2 ديال 16 هي اكبر أس كاين هنا ديال جوج هي 4. دونك هذه هي الفي بي دو ان كنديفينيو. دونك اون جينيرال اي نومبر اونتيي ان راه كيتكتب على هاد لا فاصون. دونك الا خدينا في الزيد ان ابارتيانا ان ولا في الزيد سي لا ميم شوز، حيت غير كتبدل بلوز و موان. الا كان بوزيتيف كتكون بلوس، كان نيجاتيف كتكون موان. راه كيتكتب على هاد لا فاصون واحد لو نومبر بروميي بي 1 مضروبه في بي 1 دو ان بي 2 في بي 2 دو ان انسي دو سويت حتى لواحد كا في بي كا دو ان. وهاد لي بي اي كيكونوا دوز ا دو ديستينكت يعني. دونك الان غنبداو في الامتحان ديالنا. دونك بروميير كيستيون ا. دونك لينا مونطري كو في بي دو ان اي بيان ديفيني كيل كو سوا ان ابارتيان ا زد ايطوال. دونك عندنا شنو هي في بي دو ان؟ في بي دو ان هي هاد لونسومبل سوب ensemble des R tels que R appartient à N, donc ce sont des entiers naturels tels que P à la puissance R divise N. Donc, علاش داك sub existe. donc هذا هي la question. VP de N est bien défini يعني sub existe. وقاش كنعرفوا بلي هاد لونسومبل sub اللي existe ديال هاد لونسومبل. هاد لونسومبل بعدا c'est un sous-ensemble de N. donc هاد l'ensemble il est inclus dans N. و N il est inclus dans R. donc c'est un sous-ensemble de R. وكنعرفوا بلي ان sous-ensemble de R فوقاش كتكون عندها لا بورن سوبيريور الا كانت نون فيد ماجوري. دونك كلير بلي هادي نون فيد. دونك هاد لونسومبل R appartient à N tel que P de R divise N. باش ما يتخلطوش هذا مع ديفيز، دونك غندير دو بوان tel que P de R divise N. هاد لونسومبل نون فيد. علاش؟ كار P à la puissance 0 كيقسم N.
بي أس صفر هي واحد وواحد كتقسم إن، دونك زيرو كاين هنا، دونك زيرو أبارتيان à l'ensemble. Donc حنا بيناها بلي هي لون فيد. Pourquoi il est majoré? Parce qu'il est fini. هاد l'ensemble راه فيني، حيت ان اللي دون ان زد اطوال، لينونسي كدينا ان ابارتيان زد اطوال. دونك العدد ديال القواسم ديال ان غادي يكون عدد محدود، دونك ما يمكنش تكون هنا اون انفينيتي ديال لي زيليمون. الا كانت 1 2 3 4 5 6 وانت غادي، دونك كلهم كيقسموا ان، اذا ان غادي تكون كتساوي بلوس لانفيني، حيت عدد راه صغيره ان عندها واحد العدد ديال لي ديفيزور فيني. كوم l'ensemble des R appartiennent à n tel que P à la puissance R divise n est fini, alors Vp de n est bien défini. Donc تكون فهمتوا علاش هي فيني، حيت دايوغ اي كامل لي زيليمون العدد ديال القواسم ديال ان مثلا، دونك لي زيليمون اللي كيقسموا ان راه كيكونوا انكلو هنا، لي بوزيتيف كيكونوا داخلين من واحد حتى لان، كيكونوا في هذا الانترفال اونتي، يعني يقدر يكون واحد جوج ثلاثة أربعة خمسة حتى لان، ما تقدرش تفوت ان، حيت اي عدد كبر من ان راه ما غاديش يقسم ان، دونك كلهم غادي يكونوا هنا، اذا كلهم القواسم غادي يكونوا صغر من ان، دونك غادي يكون واحد لو نومبر فيني. دونك فوالا بالنسبه للبروميير كيستيون. Donc, deuxième question B, on pose Vp de 0 est égal à l'infini, montrer que de l'application, vérifier les trois propriétés P1, P2, P3. Donc, P1, je le que Vp de x est égal à l'infini, si et seulement si x est égal à 0. Donc, à le sens déjà là, il a quand x 0, alors Vp de x est égal à l'infini, mais attends l'énoncé. Donc, on a le sens. C'est montrer P1, Vp de x. إلا كانت كتساوي لانفيني، ceci entraîne que x est égal à 0. هي اللي غادي ندير. Donc si P إلا كانت Vp de x est égal à l'infini، شنو المعنى ديالها؟ alors quel que soit r appartient à n، كتكون عندنا P à la puissance r divise n، يعني toutes les puissances de P divise n. Donc P كيقسم n، P أس 2 كيقسم n، P أس 3 كيقسم n، toutes les puissances. Donc nécessairement n غادي تكون زيرو، يعني عندها اون انفينيتي دي ديفيزور، وقلنا اي عدد راه عنده ان نومبر فيني ديال لي ديفيزور، ولكن هاد n ديالنا كيقسمها كلشي P على بويسونس r كيقسمها P أس 1 P أس 2 P أس 3، يعني عندها اون انفينيتي ديال لي ديفيزور، حيت n اللي انفيني. دونك nécessairement n est égal à 0. L'autre sens راه قلنا تعطات par définition. Donc deuxième point, propriété de Vp de xy كتساوي Vp de x plus Vp de y. Donc كيفاش نديرو نديمونطريو هاد P2. بون دونك غادي نكتبو x و y بهاد لا فاسون لا. دونك x غادي يكون كيتكتب على شكل k مضروبه في P à la puissance Vp de x avec P nous divise k. P ما يمكنش يقسم k حيت هادي ماكسيمال. بحال ديك الامثله اللي درنا قبيله فاش درنا مثلا 32 ولا 36 اللي كنا درنا 36، لان هي 2 على بويسونس 2 3 على بويسونس 2، دونك 4 في 9، دونك سي فري. دونك هادي مثلا نقدروا نقسموها على هاد الشكل 2 على بويسونس 2 فوا 3 فوا 3. دونك هنا الفي بي ماشي واحد، خصك تجمع 3 و 3 تعطيك 3 أس 2 باش تكون جوج. دونك هادي 3 أس 2 3 ما كتقسمش جوج، دونك هاد ليكريتور هي اللي كناخدو. وغنديرو لا ميم شوز بالنسبه ل y سي كا بريم مضروبه في بي في بي دو y. La même chose avec la condition P nous divise K prime. On va dire le produit XY. Donc c'est K seconde P VP de XY. Ça XY qu'on a fait bon, avec P nous divise K seconde. D'abord, c'est un bilan Vp de x plus Vp de y كتساوي Vp de xy. غنديروها بلا بسوغ. Supposons que
VP de XY différente VP de X plus VP de Y. Donc مثلا غنديرو هاد الحالة مثلا VP de X Y صغيرة عليهم، يعني غادي نزيدو عليها واحد العدد N عاد تولي كتساوي لهم VP de X زائد VP de Y. فهم؟ هاد لا سوبوزيسيون يعني هكا VP de X Y راه صغر من VP de X بلس VP de Y. مختلفين يعني وحده فيهم صغر من الاخرى. دونك مثلا سوبوزينا بلي هادي صغر من هادي، سينو كيف نقدروا نسوبوزيو بلي هادي صغيره على هادي ولا ميم شوز. هادي يقدر تكون هاد الجهه يقدر تكون هاد الجهه، سي لا ميم شوز. دونك عندنا اكس Y كيساوي باغ هاد لا ديفينيسيون هي ك سيكوند بي على لا بويسونس في بي دو اكس Y. اكس Y عاوتاني بهاد البرودوي اكس مضروبه في Y، دونك غتعطينا سي ك فوا ك بريم في بي دي مضروبه في هادي، دونك غنحتفظوا بالاساس بي ونجمعوا الاسات، دونك سي في بي دو اكس بلس في بي دو Y يساوي دونك ك فوا ك بريم بي على بويسونس. شنو هي في بي دو اكس بلس في بي دو Y؟ قلنا هي في بي دو اكس Y بلس ان، دونك في بي دو اكس Y بلس ان. دونك غتختزل في بي دو اكس Y مع في بي دو اكس Y، غادي تبقى لينا بلي ك سيكوند سوسي اونترين بلي ك سيكوند كتساوي ك بريم ك فوا ك بريم مولتيبليي باغ بي على بويسونس ان. دونك هادي شنو غادي تعطينا؟ بلي بي على بويسونس ان ديفيس ك، وإلا كانت بي على بويسونس ان ديفيس ك نيسيسيرمون بي ديفيس ك، ce qui est absurde ك سيكوند عفوا. دونك absurde حيت سوبوزينا بلي بي ne divise pas ك سيكوند. دابا الحالة الثانية إلا كانت هادي كتساوي هادي بلس ان، سي في بي دو اكس Y هي اللي كتساوي في بي دو اكس بلس في بي دو Y بلس ان، يعني هادي كبيرة عليهم خصنا ناجوتيو ان عاد يوليو بحالها. سي لا ميم شوز عاوتاني اكس Y عندنا كيساوي هي ك سيكوند مضروبة في بي على بويسونس في بي دو اكس Y، وكيساوي اكس اللي قلنا ك مضروبة في بي دو اكس مضروبة في Y اللي هي ك بريم بي في بي دو Y، دونك اللي هي ك بريم بي على بويسونس في بي دو اكس بلس في بي دو Y. نحتفظوا بالاساس نجمع الاسين. فوالا دونك غادي عاوتاني نعوضو هاد في بي دو اكس Y بداك لا فالور ديالها بي دو اكس بلس في بي دو Y بلس ان، هادي كتساوي ك فوا ك بريم بي على بويسونس في بي دو اكس بلس في بي دو Y. دونك غنختزلو بي على بويسونس في بي دو اكس بلس في بي دو Y، دونك غادي تعطينا بلي ك سيكوند مضروبة في بي على بويسونس ان كتساوي ك فوا ك بريم. فهم؟ دونك هادي كتعطينا بلي بي ان ديفيز لو برودوي ك بريم، دونك يقسم هاد ك بريم نيسيسيرمون بي ديفيز بعدا ك بريم، وإلا كان كيديفيز البرودوي ك بريم الوغ نيسيسيرمون بي ديفيز ك و بي ديفيز ك بريم. سي لو تيوريم دو غوس. هادي راه التيوريم دو غوس، حيت إلا كان بي بروميي افيك ك الوغ بي ديفيز ك بريم، وإلا كان بي بروميي افيك ك بريم الوغ بي ديفيز ك. دونك نيسيسيرمون كيقسم شي واحد فيهم، سو كي ابسورد، حيت قلنا ما كيقسم حتى واحد فيهم. دونك في بي دو اكس Y كتساوي في بي دو اكس بلس في بي دو Y. Donc voilà, les trois propriétés. Donc la deuxième question, donc montrer que racine 3 n'appartient pas que. Donc
toujours le type des exercices, donc on dirait par l'absurde. Donc, deuxième question. Donc, supposons que racine 3 appartient à Q. Alors, je nous le dire racine 3 appartient à Q. Alors, il existe un couple PQ appartient à Z3 N étoile ou la Z étoile, tel que G de 3 كتساوي P sur Q. وكنزيدو هاد la condition d'être premier entre eux, P et Q sont premiers entre eux. bon حيت اي عدد فيكم نقدروا نختزلوه حتى يولي عدد مقسومه على عدد بحيث يكونوا هادو اوليين فيما بينهما. دونك مثلا بحال هكا 6 على 4 كنردوها 3 على 2 و3 مع 2 راه 1. اختزال. Bien, donc il a un P racine 3 est égal à P sur Q. Ceci entraîne que 3 est égal à P carré sur Q carré. Donc ceci entraîne que P carré est égal à 3 multiplié par Q carré. Donc un P carré est égal à 3 Q carré. Donc ceci entraîne les 3 كتقسم P carré. P carré كتساوي 3 مضروبة في شي حاجة، إذا 3 ديفيز P carré. Donc ceci entraîne, donc il a quand 3 divise P carré, alors nécessairement il divise P. C'est le théorème de Gauss. Il a quand 3 premiers avec P, alors 3 divise P, ce qui est absurde. Le théorème de Gauss, il a quand A divise le produit PC, I A premier avec P, alors nécessairement ceci entraîne que A divise C. C'est le théorème de Gauss. Donc, nous avons le produit de P مضروبة في P. Donc, nécessairement, غادي تقسم P. حيت إلا كانت premier avec P, غادي تقسم لينا P الآخر. وما يمكنش تكون premier مع P وكتقسم P. Donc, ce qui est absurde. Donc, nécessairement, 3 divise P. Donc, شنو المعنى ديال 3 divise P? Donc, ceci entraîne qu'il existe K appartient à Z, tel que P est égal à 3K. Donc, on a P carré qui est 3Q carré. Donc, on va remplacer P par 3K. Donc, c'est 3K au carré est égal à 3Q au carré. Donc, ceci entraîne que 9K au carré est égal à 3Q au carré. On va simplifier par 3. Donc, ceci entraîne que Q carré est égal à 3K au carré. Donc, c'est la même chose. Donc, 3 divise Q carré. Donc, 3 divise Q au carré. Par le théorème de Gauss, autrefois, 3 divise Q. Donc, ceci entraîne qu'il existe K appartient à Z, tel que Q est égal à 3. Donc, il existe K prime. Il y a déjà K. Donc, 3 K prime. Donc, je nous regarde à ce camel. Donc, le PGCD de P et Q. Ça sera supérieur ou égal à 3. ثلاثة كتقسمهم بجوج، كتقسم Q كتقسم P. إذا le PGCD ديالهم غادي يكون supérieur ou égal à 3. Ce qui est absurde puisqu'ils sont premiers entre eux. Absurde. Donc, notre hypothèse est fausse. Donc, la scène 3 n'appartient pas à Q. Donc, voilà, c'est la deuxième question. Donc, pour la troisième question, donc soit A, B, C, D appartiennent à Q. Montrer que A plus B racine 3 est égal à C plus D racine 3 équivalente à dire que A est égal à C et B est égal à D. Donc 3, donc on a le sens il est trivial. Donc si A est égal à C et B est égal à D, alors A est égal à C et B multiplié par racine 3 soit égal à D multiplié par racine 3. Donc, on va se faire la somme membre par membre. Donc, premier membre plus premier membre est égal à deuxième membre plus deuxième membre. Donc, c'est ce qu'on cherche. Pour le sens inverse, donc le sens des règles, donc supposons que A plus B racine 3 est égal à C plus D racine 3.
on va montrer que A est égal à C et B est égal à D. Donc par l'absurde, donc si B différent de D, donc on a supposé que B différent de D, on va voir qu'est-ce qui se passe. Donc on a alors A moins C, donc on a A moins C, c'est la DGA, on va retrouver la DGA, donc D racine de 3 moins B racine de 3. Alors A moins C كتساوي D moins B facteur de racine 3. Alors, puisque B différent de D, donc D moins B différent de 0. Donc j'ai le droit de diviser par D moins B. Supposons que nous مختلفين إذا عندي الحق أنني نقسم عليهم. Donc هذا تعطيني A moins C sur D moins B كتساوي racine de 3. عندنا A c'est un élément de queue. B c'est un élément de queue, C c'est un élément de queue, 2 c'est un élément de queue. On oublier que c'est un nano. Donc c'est un nano. Donc A moins C reste dans queue, D moins B reste dans queue. Donc d'ailleurs queue c'est un corps. ماشي غير أنو حتى القسمة كتخليك dans queue. Donc A moins C sur D moins B appartient à queue. Donc هذا كامل غادي يكون في queue. Ce qui est absurde. حيت racine 3 on a dit que n'appartient pas à queue. Absurde. Donc, il est qu'un l'absurde, donc هادشي اللي سوبوزينا ما صحيحش، دونك بي كتساوي دي. فهمنا هنا علاش هادي، حيت هذا سي ان إليمون دو كو وهذا سي ان إليمون دو كو. إليمون دو كو مقسوم على إليمون دو كو غادي يعطينا إليمون دو كو، حيت كو سي ان كور. دونك بي كتساوي دي، وإلا كانت بي كتساوي دي ألوغ دابخي هاد ليكواسيون اللي هنا ولا هادي. حسن هذه اللي فيها ديجا اللي معمله. دونك A moins C كتساوي B D moins B مضروبة في جذر 3 وهذه صفر حيت D كتساوي B دونك كتساوي صفر. دونك A كتساوي C. alors A est égal à C. دونك حنا لقينا D est égal à C و A est égal à C. دونك on a l'équivalence. دونك فوالا بالنسبة لهاد ليكزيرسيس. دونك كنتمنى تكونوا فهمتوا لا سوليسيون ديال هاد الامتحان. كنتمنى تدعمونا بالاشتراك وتصيفطوا لنا لي زيكزامان اللي بغيتو نديرو لهم الكوريجي في الفيسبوك وغادي نحطو لكم لي فيديو في اليوتيوب. ميرسي اي على la prochaine fois ان شاء الله.